السلام عليڪم. وعليڪم السلام. ماما خوش آ با. ٻيو خير آ. ماما مان سائين شبير نالو آ آئو شڪارپور کان آيو آ. ڪوئٽا ۾ مان ٻڌو ڪم ڪندا آهن ماڻهو هتي مزوري بزوري ملدي آ نه. وري واڙي جو ڪم مان چيو هتي ڏٺم نه مين جا ڇيڻا آهن مان چيو هي واڙو آ پڪ اهو ڪم جي جاء آهي. ابا ريت مين جو واڙو آ. ها. تون ڇا ڪم ڪندو آ اتي؟ ڪم مان لاب ڪندو آهيان، رومبي ڪندو آهيان، گاهه ڍوئيندو آهيان، الائي ڇا ڇا ڪندو آهيان. نه ڀاء هي مين جو واڙو آ، اهو ڪم ناهي هتي ابا. اڇا ٻيو آهي. ها. معنيٰ ڇا ڪرڻو آ؟ هتي مين جو ڪم ڪرڻو آ، مال کي گاهه ڏيڻو آ، ملڻو آ. ها اهو ڪندو آهيان نه. ها. ڏوهندو آهين؟ ڏوهڻ؟ ها. ها ٻڪريون ڏوهندو آهيان، رڍا اتي مان الائي ائين جيڪو آ ڳوٺ اتي جهنگ ۾ چاريندا آهيون نه پوء ائين ٻڪري کي جهنگ کان وٺي هتي ڦاسائي ڪري ائين ڏوهندو آهيان مان. ابا اهو ناهي، هتي مينهن جو ڪم آ، هتي ڏيڍ ڏيڍ مڻ ٻه ٻه مڻ کير آ هڪڙي هڪڙي 12 مينهن ۾ جو تون ڪري سگهندين. معنيٰ 12 مينهون ڏوهان ڏيڍ مڻ کير ڪڍان. ڏيڍ مڻ کير ڪڍ، اهو ڪونه ٿي جو پاء پاء ڏينديون اوڏهون وارو ڪم ناهي، هتي ڪم ڏکيو ٿي. بس ڪنداسين مجبوري آ، ڳوٺ ڏسين ته برساتيون هيون، سيلاب آ، گهر ٻڏي ويا، لڙهي ويا، گهر ڪري پيا، فصل ٻڏي ويا، ڪجهه نه بچيو آ، هاڻي مڙئي مزوري ته ڪرڻي آ. توهان جا به گهر ڪريا آهن؟ ها، منهنجو پنهنجو ڪوٺو سڄو ڪري پيو، ڇپر سڄو ڪري پيو، هاڻي ٻار اٿي درپدر ويا، مڙئي ابا رو نه، الله ڪندو توکي جاء وٺي ڏيندم، تون دلجائي ڪر، توکي بيهائينداسين. ها، تون ڪاٿان جو آن ماما؟ مان ابا پاڻ پري جو آهان. تون به هوڏانهن جو آن، سنڌ جو آن؟ جي جي، مان پري جو آهان ابا. ڪاٿي ويٺو آن سنڌ ۾؟ سائين. دلمراد اسٽيشن ٻڌي ٿي؟ ها. بهادرپور. جيڪب آباد جي پاسي ڏي. جيڪب آباد کان پريون وٽ تي ٿي. معنيٰ تون جيڪب آباد جي ضلعي جو مان شڪارپور ضلعي جو. آهين ته منهنجو ڀاء آهين بس هاڻي الله ڪري توکي ڪم اچي ڪري. بس مهرباني چاچا مهرباني قرب تنهنجا. نه نه انشاء الله هڪ ٿيلهي رک هل ڪمري ۾. ها. اتي ويهه. ها. انشاء الله الله ڀلو ڪندو. پوء ڪم جو ٽيم مان کي سمجهائي. ها ها سمجهه ٽيم توکي مان. مهرباني ڀاء مهرباني. هيڏي ويهه ماما. ها ها هل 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 ابا هل. صابڻ به نٿو وٺي ڏي جو ٿانون وارو صابڻ وٺي ڏي ته صاف به ڪرانس پوء وري چوندس هڪ گئس ڪچو ٿانو ته ڪنا ٿي ويا آهن مڙئي ويل اسان هلايا آهن. هٿ به ڪارا ٿي پيا. ڪهڙو کڻايان آهي توکي هاڻي مان ٻورو. ابا هاڻي ڳالهه ٻڌ نه ابا. ها. استاد وري الائي ڪهڙي ٻولي ٿو ڳالهائي سمجهه ۾ به نٿو اچي تون ته اسان جي ڳوٺ جو لڳين ٿو هوڏو جو. ها. مان کي ٻاچڪو کڻايان مان ڳئون کي وجهان بک تي اٿس. ها. ها ڪهڙو کڻ. جهڙو چئو اهو کڻايائين نه جيڪو سمجهه هي کڻندين. نه هي ڇڏي هي پوء وجهنداسين. ها. ها هي صحيح اٿس. ها کڻ. ها هي ٿورو ننڍو به آهي. ها. او مٿي ڪرائجانء ڀاء. ها. اچي. اچي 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 اچي. ها ڇو ڇو. مٿي ڪر ماما مٿي ڪر. مٿي ڪر ماما. يار بس هي توکون ڪم گهڻو آ. ها. توکون ڪم گهڻو. الائي ڪيئن کڻائي. اي رکيس ته مٿي هٿ ته ڏي. اتان ته ٿورو. توکون ڪم گهڻو آ تون بس گهر وڃ. ڇو. بس هي توکون ڪم نه ٿيندو. نه. اسان پراڻا ماڻهو اسان کي خبر آ نه هي وڏو ڪم ڏکيو آ تون گهر پير پير ڦاٿو ماما. نه نه بس تون گهر وڃ. الله نه نه بس تون ائين ڪر. ها. مان هن کي هيئن ڪري بس کڻي ٿو وڃان وجهي ٿو اچان تون دل نه نه تون ڪم نه ڪندين نه. تون دل جاء. گلي نه ويندين ڇا؟ ها ها. ها کڻ مان ڏسان. ها مان وجهاس ٿو دل جاء. ها. استاد استاد. ये क्या कर रहा है यार? ها ऊपर उठाओ, ये सारा मिट्टी इसमें जाएगा, माल बीमार होगा, खराब होएगा। से बो विझेगा ना गौन खे। ये कैसे बो विझेगा यार? ऊपर उठाओ ना यार। ऊपर मथे। ऐसे ऊपर कंधे पे इधर रखो, ऐसे घसीटो नहीं। सेठ देखेगा तुमको भी छुट्टी देगा, हमको भी। हिते खण त आहे। ها. وري ڪري پت منهنجو مطلب آ ته ائين منٽ ڪيانس ٿو دل چاهه ڪر. ऐसा नहीं यार। ها. ऊपर उठाओ ऊपर। ها تون پوء هيٺان هٿ وجهيس استاد. ها ऊपर उठाओ. ها اچي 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 پوء هٿ ڏجاسين. ها. هٿ وجهيس. هلي هلي. چلو. ٿورو ٿورو ۾ ڌڪا ڏيس ڀا. ها چلو چلو. ها پڳا ڪرڻ کي وجهان. انڪو ڊالو انڪو اس طرف. هن کي وجهان. ها ڇڏيس تون هاڻي. انڪو ڊالو. تون ڇڏ بس. چلو ڀا چلو چلو. چلو ڀٽاري چلو. No, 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 no. क्या कर रहा है? इनको डालो। यार, अपने आप को भूसा डालना है, गाय को डालना है, खुद को नहीं डालना है। اي وال ڇا ٿي ويو؟ اي مان چوان پيو جيت وٺ گيا آهي. ڊالو. تون وجهين وا. مان وجهين وجهين. ڪيئن ڪم ڪندا آهن يار. ڪوٽيا ۾ چوندا آهن ڪم سانجو آهي مين جو. هر ڪوئي اتان ڀڄندو ايندو آهي گوال پڪ هوندا گوال پڪ هوندا. مان به چوان ٿو وڃي گوال پڪ آهي ڪوٽيا ۾ 20,000 پگهار آهي. 20,000 ائين نٿا ملن ڀا. ٻاچڪا کڻڻا پون ٿا. هو الائي ڇا ٻوهاري جو نالو کڻي ٿو جهاڙو هڻڻو پئي ٿو. وري هو الائي ڇا پاڪي نموني هڻڻو ٿو پئي گون کي لتان ٿيون هڻن. مان شام موڪل ڪيان ڏيانس ٿو جواب. نه ڀاء اتي ڪو سرندگاري ڪندم ڪو هوٽل موٽل تي بيهان وڃي. استاد مان ٻيا ڪم ڪران. چيمانس ته ٻيو ڪم چوانس ٿو آخر ڪرندو مان کي. ها مان ڪم ڪري ٿو اچان ٻيو. ها وٺ وٺ ڀاء وٺ سڌو ڪري اڀو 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 رکي اڀو. هن کي به اڀو ڪريس. ڪئنچي کڻي آ جا چپڙي چپڙي جي آ سمجهيو ٻيو ڇا اچي پاپا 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 کڻي آ ڇڏائيندو وڃ همت ڪر ماما ها با ڪم ڪر هي ڇا ٿو ڪري ماما اي با پاپا آهن پاپا اي بي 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 او با کائڻ وارا نه ٿي ٿورو بي ته سهي بي ٿورو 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 ڳالهه ته ٻڌ اي هي ڇا ٿو وجهي رک. اڙي ابا هي خراب ان هي کائڻ وارا نه آهن کائڻ وارا نه. صبح جو چانهه سان کائينداسين. چانهه کان توهان کي ماني آهي ڏيندم ماني ماني توکي چريا. اي مين جا ڏي. مين جا لاء آهن تون اٿي مٿي ٿي. تون اٿي مٿي. اسان ڳوٺ ۾ پاپڙ کائڻ کان سکندا آهيون ٻار به رندا آهن پيو. سکندا آهيو نه هي مان مين جا آهن. کائينديون ني. ها ها معنيٰ ڪوٽيا ۾ مينهون به پاپا کائينديون آهن. ها بسڪوٽ کائينديون آهن. ها. ها ڀا اسان جا ٻار ويچارا صبح جو اکيون مٽندا ويندا پاپا پاپو پاپو اڌ اڌ ڪري ڏيندا هئن. هتي وري ٻاچڪن جا ٻاچڪا. هيڏي ڏس پيسٽريون ڪنڌار ٿي ڪنڌار پوء چريو کائيندوئي ها نه بابا تون ڇڏ ٿورو کان نه نه ڪير ڏسي ٿو بيمار ٿي پئين سيٺ چوندو ته بابا کائي ويو. ڳالهه ٻڌ اهڙو هتي نه ڳوٺ ۾ واهه دڪان وارا 20 روپيه ڏيندا آهن. هي هتي بس اهو سمجهه ته گوريون اچن ٿيون. اي تڪ ته ڪهڙو باپو آ. تان وجهو مان پٽي مان چوان ٿو. هي رک مهن جا ني کائڻ جا نه آهن. اري صبح جي لاء ٿورا. نه صبح جي لاء ٻيا وٺي اينداسين تون رک. نه مان ٻه ٽي کٽا ٿورا. رک مهن جا ني. ڳوٺ موڪليندم. نه ڳوٺ نه ويندا هي ڪنا آهن مهن جا. اڙي اتي ٻار کائيندا ٻاچڪو هڪڙو ڀري موڪليندم گهر. نه رک مهن جا ني. ها هي ڇا ٿو هي ڇا آهي؟ هي اٽو آ. ها؟ اٽو اٽو. اٽو ماني وارو؟ ها. هي چاچو نه مان کي کڻائي اوڏي رکان ٿو پوء لڪائي. نه مين جو آ. مين جو آ. هي به مين جو آ. هي به مين جو آ ميون کائينديون اٽو. اڙي تنگ ڪري ته گهر مان ايندين ڇا؟ گهر اٽو ڪونهي گهر مين جو آ. مين جو آ هي ڏس ته سهي نه سريلو آهي ڏس. جوئر، ها. مڪائي، مڪائي ڪٺا اٿس. ابا کڙا. نه نه مين جو آ مين جو آ. مان ڳالهه کڻندي بابا هي نه مڙندو. اڙي اتي برساتيون آهن اتي مينهن وسيا اتي فصل ٻڏي ويا آهن اسان کي اٽو نه آهي اتي گهر ۾ لوڻ نه آهي تان هتي اٽو ميڻ ڪٿان ڏيو. ڀاء رک هي مين جو آ. ٿورو ته موڪليو. نه هي مين جو آ. اڙي ٿورو ڏيو ري. نه هي مين جو آ تو نه آهي کائڻ تو نه آهي. ڪهڙي ڳالهه آ ڀاء. ڦاسي وياسين ها نه. ها. ڦاسي وياسين توکون. ٻيو ڇا وڌا هو؟ ها ٻيا کنڊ وڌا هو. کنڊ ها کنڊ به. کنڊ. ڪاٿي کنڊ؟ ڪاٿي پئي آ؟ کنڊ. وري ڳالهه آ هتي اٽو به پاپا به وجهن ٿا، لوڻ به وجهن ٿا، مرچ به وجهن ٿا، وري کنڊ به وجهن ٿا. آ باسڪو سڄو. باسڪو سڄو کنڊ جو. کنڊ آ کنڊ. ان ڪري مين جي آ. پرچي پرچي پرا ته نه غريب تا بس تا مين گهر ۾ موهه ڪم لڳي پئي آ اتي اٽو ڪونهي اتي ڪيرو ڪونهي نه لوڻ مرچ گهر ۾ ناهي اسان کي هيڏي پري ٿي مان کي ڪم نه ڏيو ته نه ڏيو مان نه ڪندم ڪم توهان جو بس مان هڪ اٽي جي ٻوري هڪ کنڊ جي ٻوري هڪ جيڪو چاچو مرچ وجهي پيو لوڻ جو مان کڻي مان گاڏي ڪرايان ٿو ٻڌ ڪرڻو ٿي ته ڪم ڪر نه ته رک بس نه نه بس ڇڏ نه اڙي گهر ۾ ڪجهه نه آهي اسان کي. نه الله ڏيندو سڀ کي. اڙي برسات ٿورو هن ۾ هن ۾ کنڊ آ کنڊ آ کنڊ. ابا الله هي ڏسو با اسان اتي سڪون ٿا هتي ميون ٿيون کائن اٽو کنڊ پاپا بسڪوٽ نه ڪر نه ڪر. وين جي آ. ها چريو ٿي يار هي سڀ. نو نو نو.